إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پہ بھی نبانی ہوئے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم لك. بإخلاص درود شریف ہوئے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. دیر محترم مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سے فرزند ارجمن الحاج الحرمین شریفین پیر محمد طیب سیب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ پہ اخلاص ہوئے صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وسلم. 400 پڑانگ اوڑیرو غیرت مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو دلرینا نزدینا راتلن کی درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہم سرزما ددوارو جہان خوشحالے کامیابے آو کامرانے نصیب کا درد اخلاص آمین ہوئے. گرونا بل جمعہ کی دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک داغی مبارکو دا دنیا نا پردکی دل آغا سنا سا زیپوری مونگ بیان کریو چی حضور پاک مبارک دا مدینی منوری جانان مبارک دا دنیا نا رحلت کو او حضور پاک مبارک دا دنیا نتلو نو آغا نقشہ مبارکہ سنا سا ماستا سو دا مخ کی ذکر کڑیوا. حضور پاک مبارک دا مدینی منوری جانان شکل مبارک حضرت علی کرم اللہ وجہہ مبارک او حضرت عباس رضی اللہ عنہ مبارک بانے لسنا چولی او مسجد نبوی مبارک تا حضور پاک مبارک رائے نو دا مدینی منوری جانان امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک صحابہ کرام تا یو ناشنا خطبہ تلاوت کا صحابہ تویے صحابہ کرامو یو سو خبری در تکوما او دا ڈیری دا نصیحت نڈک خبری دی چھ سرور کونین مبارک دا مدینی منوری جانان مبارک دا بیان کو. حضور پاک مبارک
امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک صحابہ کرام تسوی وی اے صحابہ کرام زبیماریم د دنیا نتلون کی ما کی دیشی او سور وز زما دنیا کے پاتی وی او زد دی دار فنانا دار بقا پلوری بان سفر کو ما او زما یو خبر صحابہ او زان سر یادو ساتے چکل از وفات شم نمبر خدا خبر زان سر او ساتے چھے حضور پاک مبارک فرمائی درے کفنون بماتا لاند صادرون برابر کے یو صادر بلاندی شی ورپسی بیا بل صادر شی ورپسی بیا بل صادر شی دری صادری دا د نارینو د پارا پنځه صادری دا د زنانو د پارا اوس حضور پاک مبارک د مدینی جانان چې صحابه ته دا خبره کوله چې مال بدری صادری پا جنازی پکټ کې کېده چې کله مال غسل راشي د غسل نه بعد به بیا په درې کفنونو ما د پاره د جامو پروګرامو کې او بیا حضور پاک مبارک سوی وی اے صحابه کرامو مبارکانو بل خبر دادا شکل زما جنازہ دادا بی بی عائشی مبارکی پوجرہ مبارکہ کی بزان لپرتوی اول بزما جنازہ دا اللہ مقرب فرشتے کی جبریل امین علیہ السلام مبارک بیا داغ سون فرشتی چی دی زان زان لبرازی او دا مدینی منوری جانان فرمائی زما جنازہ بکی او داغین بعد حضور مبارک وی قربان بیا بزما اہل بیت زما د کور خلق زما جنازہ کی او بیا حضور پاک مبارک وی صحابہ کرام تا وی اے صحاباؤ بیا بم مہاجرین او انصار مو او مہاجرین صحابہ دا با نمبر بانے رازی او قربان بزما بزان زان لیو یو کس جنازہ کی بیا بروزی پیغمبر پاک مبارک چه دا خبری کولی صحابہ کرام مبارکانو نبا دا جڑا آوازو نبا مسجد نبوی کی بلند شو زکا صحابہ خو صحابہ دی کنا صحابہ لخو اللہ ڈیلوی شان اور ڈیلوی کمال ورکڑے اللہ جل جلالہو دی دا دا صحابہ کرامو مبارکانو داغی دی اللہ پاک درجات بلند کی لگامین ہوئے او داغی پا خاطر دی اللہ پا منگا و تاسبان خصوصی مہربانے او کرم نوازیو کی سرور کونین مبارک چھ صحابہ کرام و تدا نقشہ بیان کا ورطوی قربان مال بغسل دخپل کور خلق را کی او چکل میں بیا دفن کوئے نا د خپل کور خلق بما پلاس کی بیونی سی او تور لحد تبا موس پاری د حضور پاک مبارک د مدینی منورے د جانان مبارک د شان نا قربان شم رازی جی صحابہ کرامو چه دور دل د غندو صحابہ کرام مبارکانو دسترگو نا اخ کی روانوی بیا د حضور پاک مبارک طبیعت مبارک نا قرار شم سرور کونین دا مدینی منور جانان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکہ اے گلنو چکلے کور تبوت لولو یولا سے بشیر خدا مبارک بانے چھوڑے ملاسی بہر دی عباس رضی اللہ تعالیٰ عنہ مبارک بانے چھوڑ دی آقا مولا مبارک چکل کور تور سید لو سرور کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک سترگی مبارک پٹی آقا مولا مبارک
بی بی فاطمی رضی اللہ تعالی عنہا مبارک تسترگی مبارک اغڑولی او بی بی فاطمی مبارک مال زمان وسی امام حسن و امام حسین راولا بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا مبارک لاڑلا امام حسن و امام حسینی د مدینی جانا اللہ راوزدلا او چرے وزدلا امام حسن و امام حسین مبارک خوب لیدلے ہو چیو مزیدار تخبر روان دی منور پس سرطور سری روانیو سرطور سریو خپیب لخپیو او پخلا باندے دا جڑا آثار دی سترگونم دا اخ قطارون راتلا دے تعبیر داو چھے دا مدینی منوری جانان مبارک امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک جنازہ مبارک بروانی دا حسنین کریمین مبارک بو پسی روانی رازے گلنو چکل امام حسن و امام حسین کریمین مبارکانی راوزدلا لد مدینی منور جانال مبارک پلیسینی مبارک سریوزے کرل او پسرون مبارک ورتد محبت لا سنے کے خود لا او د مدینی منوری جانان مبارک ورل دعاو کلا بی بیانو تن ترغیب ورکی بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا پجڑا دا امام حسن و امام حسین مبارکانم پجڑا باندے د مدینی منوری جانا استرگی مبارکی کلو کھلے اے بی بی فاطمی جاڑما زکشت سلگے ماسمان تو قتلا ستا پسلگو بانے دا آسمان فرشتی لگی آدھی جڑی گی آسمانوں فرشتی لگی آدھی جڑ آگانے کئی بی بی فاطمی مبارکی مجاڑا لغند داغوک مبارک ما ترا نزدے کا چھے خوگی نزدی کلو سروری کانین ورطویلو ریے زد دنیا نروانی ما خو ملاقات چکی گی زماد خاندان نمبر 1 برا سرستا کی گی وار خطانے کے زد دنیا نا پا پردش ما خو نمبر 1 بتما پسرا روانے نا قربان زموستا ملاقات ببیا کی نبی بی فاطمی سلگے خو لگے پا قلار شوے خورازے جی بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آغا مبارکہ حضور پاک مبارک تے کتا ناگنا دا بی بی عائشی مبارک کے رو راگے حضرت عبدالرحمن رضی اللہ تعالی عنہ مبارک مسواک ورسرد مسواک دا مدینی منوری جانان مبارک بیاستری مبارک پٹکڑ لی بی بی عائشہ مبارک وطوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکہ قربان زمانور مال مسواک روڑ لو زبید دل گندے پوس کما بیا بیتا سلغا خون مبارک و بانے و مگما دا مدینی منوری جانان شارکی چھے او پوسے کا بیارا لمسواک مگا بی بی عائشہ مبارک وی مسواک میں پخپلو گا خون مبارک و بانے پا مزم زبان پوس کلو او بیا می دا مدینی منوری جانان پگا خون بانے و مگلو نو دا حضور مبارک چھ دا دنیا نا پرد کے دلا
اخیری ور لما پا دغه ټیم کې مسواک مګلی وا د مدینی منوری د جانان محمد رسول الله صلی الله علیه وسلم مبارک پا مسواک چی سون عبد خلی مبارک پاتے وے بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمائے اگر ټول یوب ما پخپل خلق نچوڑ کلے و مسکلے بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ خفرہ تمامی بی بی آنی د مدینی منوری د جانان سرناستے چی صحابو جڑلا امام حسن مبارک امام حسین بی بی فاطمہ جڑل